قال لي سلمها عليك، قلت لهم لا هروح باه نلعبوا في في عنابه. قول لهم يسلم عليكم رياض محرز.